ئەسسالامۇئەلەيكۇم. بىزنىڭ مۇنۇ ئۆيدە بالىلىرىنى ناخشا-سازغا ئۆگىتىمەن دەپ ئىنتىلىۋاتقان ئاتا-ئانىلارغا ئېيتىدىغان بىر ئىككى ئېغىز گەپ بار ئىدى. بالىلارغا، مەسىلەن، دۇتار ئېلىپ بەرسە، بالىلار كىچىكىدىن يوغان دۇتارلارنى چالسا، قولى سەل قىينىلىپ قالىدۇ. دۇتار يوغان ئەسۋاب بولغاچقا، بالا قولىنى سوزۇپ، پەردىلەر ئارىسى كەڭ-كەڭ بولغاندىكىن، يۈگۈرۈپ ئۈلگۈرەلمەي، تاكتلارغا ئۈلگۈرەلمەي قىينىلىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بالىغا ئىخچام، چاققان ئۆزبەك دۇتارىغا ئوخشاش كىچىكرەك دۇتارلارنى ئېلىپ بەرگەن دۇرۇس. بىراق ئۇنداق دۇتارلار بىزدە سېتىلمايدۇ. ئۇنداق دۇتارلار بىزدە يوق دېسەك بولىدۇ قازاقىستاندا. ئۇنداق دۇتارلارنى بىزنىڭ ساز ئەسۋابلىرىنى ياسايدىغان ئۇستىلىرىمىز ياسايدۇ ئۆيلىرىدە. شۇلارنىڭ بىرسى بىزنىڭ تېلەكتىكى ئاتاقلىق سەنئەت ھەۋەسكارلىرىنى ئۇيۇشتۇرغۇچى، سازەندە ئاكىمىز، رەھمەتلىك ئابدۇمەلىك ئاكا بەرايېۋنىڭ ئوغلى ئابلىمىت بەرايېۋ ئۆيدە ساز ئەسۋابلىرىنى ياسايدۇ. مانا مۇنۇ دۇتار شۇ ئابدۇمەلىك ئاكا بەرايېۋنىڭ ئوغلى ئابلىمىت بەرايېۋنىڭ ھەرقانداق ستانوكلارسىز قول بىلەن ياسىغان دۇتارسى. ناھايىتى سىدام، تەكشى، دۇرۇس ياسالغان. ئۇنىڭدىن كېيىن دۇتارنىڭ ئاۋازىمۇ ياخشى. مۇڭلۇق، ياخشى چىقىدۇ. ئۇ ئابلىمىت ئۇكىمىز چېلەك يېزىسىدا تۇرىدۇ. گاراژنىي كوچىسىدا. بالىلارغا ماشۇنداق ئىخچام، چاققان دۇتارلار ئېلىپ بېرىڭلار. مۇزىكا مەكتەپلىرىگە بېرىڭلار. مۇزىكا بىزنىڭ ئەجدادىمىزدىن قالغان تەۋەررۈكلەرنىڭ بىرسى. تىلىمىز، دىنىمىز ھەم مۇزىكىمىز. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق بالىلىرىنى ئۇيغۇرچىغا ئۆگىتىپ، ئۆيدە ئۆزىمىزنىڭ تىلىدا سۆزلىتىپ، ناخشا-سازلىرىمىزغا ئۆگىنىدىغان دەۋەت قىلىپ يۈرگەن، ئىنتىلىۋاتقان ئاتا-ئانىلارنىڭ بىرسى مانا بىزنىڭ غەيرەت ئۇكىمىز. بۇ ماساق يېزىسىدىن گەپ قىلىۋاتىمىز. مۇكەررەم سىڭلىمىز مانا بالىلارنى شۇنداق رەتلىك، دۇرۇس تەربىيەلەپ كېلىۋاتىدۇ. ئۆمرى بولسۇن بالىلارنىڭمۇ، ئۇكىلىرىمىزنىڭ، يوقاپ كەتمەيلى. ھەركىم ئاشۇنچىلىكلا دەۋەت قىلسا يېتەرلىك، بىز يوقىمايمىز. بىز ئازىيا كونتىنېنتىدىكى چوڭ، ئۇلۇغ مىللەتلەرنىڭ بىرسى بىز. يوقاپ كەتمەيلى، قېرىنداشلار. شۇ ئېيتىدىغان گەپ.